ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2022-يىل 11-ئاينىڭ 26-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەتتىن گەپ ئاچساق، ۋەتەندىشىم، تۈنۈگۈن ئوخشاش بىر كۈندە، يەنى 24-كۈنى ئوخشاش بىر كۈندە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى قانۇنچىلار ياكى قانۇنچىلار گۇرۇپپىسى بىر پارچە بايانات، ئۇنىڭدىن كېيىن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىرقىي كەمسىتىشنى تۈگىتىش كومىتېتى يەنە بىر پارچە بايانات ئېلان قىلدى. بىر كۈن ئىچىدە ئىككى پارچە بايانات ئېلان قىلدى. ئۇيغۇرلار توغرىسىدا، ئۇيغۇرىستاندا سويقىرىم توغرىسىدا، ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق توغرىسىدا، ئۇيغۇرىستاندا تەن جازاسى ۋە خورلاش، ھاقارەت خاراكتېرلىك خورلاش توغرىسىدا جۇڭگو ھۆكۈمىتىگە تەكلىپ بەردى. بۇلارنى دەرھال قويۇپ بېرىسەن، نەزەربەندتىن قويۇپ بېرىسەن. قارىلاندى دەپ تۈرمىگە سولىغانلارنى تۈرمىدىن قويۇپ بېرىسەن، دېدى. بۇ بىر مۆجىزە، ۋەتەندىشىم. بۇ مۆجىزە 10-ئاينىڭ 4-كۈنىدىن كېيىن يارالغان مۆجىزە. 10-ئاينىڭ 6-كۈنىدىن كېيىن ماقۇللانمىغان ھېلىقى تەكلىپنامىدىن كېيىن يۈز بەرگەن مۆجىزە. شۇنداقلا 50 دۆلەت يەنە بىر قېتىم ئامېرىكا باشچىلىقىدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئۇيغۇرنى قوللاپ ئوتتۇرىغا چىققاندىن كېيىنكى يەنە بىر مۆجىزە. بۈگۈنكى مۆجىزە ئىككى پارچە بايانات. بەلكى ئۇيغۇرلارنى نەزەربەند قىلغان ئۇيغۇرلارنى تۈرمىدىن قويۇپ بېرىسەن، نەپەقە بېرىسەن، ئۇلارغا تۆلەم تۆلەيسەن دېگەن بايانات. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ۋەزىيەت، ۋەتەندىشىم، تەيۋەندە توققۇزدا بىرلىك سايلىمىدا تەيۋەن دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى ھاكىمىيەت بېشىدىكى پارتىيە مەغلۇپ بولدى. بۇ قېتىم بۇ سايلامدا گومىنداڭچىلار ئۇتۇۋالدى. ئاددىيراقى، گومىنداڭچىلار ئۇتۇۋالغان تەقدىردىمۇ يەنە كېلىپ، جاڭ جيېشى، گومىنداڭ پارتىيىسىنى قۇرغۇچى جاڭ جيېشىنىڭ نەۋرىسى ئۇتۇۋالدى. بۇ ئىش ھازىر تەيۋەن بوغۇزىدا غايەت زور ئۆزگىرىشكە سەۋەب بولامدۇ، ۋەتەندىشىم؟ جۇڭگوغا مۇناسىۋەتلىك ۋەزىيەتتە زور ئۆزگىرىشكە بىر ئامىل بولامدۇ، ۋەتەندىشىم؟ بۇنى ئالدىمىزدا كۆرىمىز، لېكىن بۇ زور ئۆزگىرىش. ھازىر ھاكىمىيەت بېشىدىكى دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى سەي يىڭۋېن، پىرېزىدېنت سەي يىڭۋېن بۇ قېتىم مەغلۇپ بولدى، ۋەتەنداشلار. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر خەۋەر. ئۈرۈمچىدە ئوت ئاپىتى، سۈنئىي پەيدا قىلىنغان ئوت ئاپىتى، تەشكىللەنگەن، ئۇيۇشتۇرۇلغان ئوت ئاپىتى. ئۇيغۇرلارنى ئۆلتۈرۈش، ئۇيغۇرلارنى ئۆلتۈرۈش ئارقىلىق بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىككى پارچە باياناتىغا جاۋاب بېرىش، قارشىلىشىش، دۇنيا بىلەن قارشىلىشىش، ئامېرىكا باشچىلىقىدىكى غەرب دۇنياسى بىلەن قارشىلىشىش. ئوت كەتتى، ئۆچۈرۈشكە بارالمىدۇق، 3 سائەتتە يېتىپ بارالمىدۇق، ئىشىك-دېرىزىلەرنى تاقىۋېتىپ، قاچىدىغان يوللارنى غۇلۇپلىۋېتىپ، قۇلۇپلىۋېتىپ، ئانىڭدىن كېيىن ئۇلارغا ئوت قويۇپ بېرىپ، ئۆلتۈرۈپ، خەلقئارا جەمئىيەتتە پاجىئە پەيدا قىلغان خىتاي گۇبېرناتور ما شىڭرۇي. ئەمدىلىكتە بۇنىڭ ئەمدى تەسىرى قانداق كەلدى؟ ھازىر نەنجىڭ شەھىرىدە ئالىي مەكتەپ ئوقۇغۇچىلىرى ئوتتۇرىغا چىقىپ، ئۇيغۇرلارغا ھېسداشلىق قىلدى. ئوت ئاپىتىدە قازا قىلغانلارغا ھېسداشلىق قىلدى. 24-كۈنى، شۇ كۈنى، 25-كۈنىگىچە ئۈرۈمچىدە زور كۆلەملىك نامايىش پارتلىدى. شەھەرلىك ھۆكۈمەتنى قورشاۋغا ئالدى. شەھەرلىك ھۆكۈمەت بىناسىغا بۆسۈپ كىردى. بىڭتۈەننىڭ ئىشخانىسىنى ياكى باش شتابىنى، ئۈرۈمچى شەھىرىدە قۇرۇلغان باش شتابىغا بۆسۈپ كىردى. ۋە ئۇ ئەينەك دېرىزىلەرنى چاقمىدى دېگەندىمۇ ساقچىلار بىلەن تىركەشتى. نامايىشچىلار تىركەشتى. قارىغاندا يەنە بۇنى تىنچ يول بىلەن ئېلىپ باردى دېسەك بولىدۇ، ۋەتەندىشىم. ئەمدى شاڭخەيگە كېلەيلۇق. شاڭخەيدە ئۈرۈمچى كوچىسى پۇقرالىرى ياكى ئاھالە، ئۈرۈمچى كوچىسىغا ئولتۇرۇشلۇق ئاھالە شوئار توۋلاپ، جۇڭگو كومپارتىيەسى تەختتىن چۈش! شى جىنپىڭ تەختتىن چۈش! دەپ شوئار توۋلاپ، شىددەتلىك ھالدا نامايىش قىلدى، ۋەتەندىشىم. ئىشلار مانا مۇشۇ يەردە. ئەمدى يەنە بىر ئاخىرى دەيدىغىنىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش، نېمە ئىش؟ ھازىر تەيۋەن بوغۇزىدىكى بۇ ئۆزگىرىشنى يۇمشاشنىڭ ئالامىتى دەيمىزمۇ ياكى ۋەزىيەت قاتتىقلىشىشنىڭ ئالامىتى دەيمىزمۇ، ھازىرچە بىر نېمە دېيەلمەيمىز. لېكىن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دېڭىز ئارمىيەسى مۇنىڭدىن بۇرۇن، 30 يىل بۇرۇن تاشلاپ چىقىپ كەتكەن دېڭىز ئارمىيە پورتىغا، سۇبىك پورتىغا، فىلىپپىن دۆلىتىدىكى سۇبىك پورتىغا قايتىپ كېلىدىغان بولدى. مانا بۈگۈن سىلەرگە يەتكۈزىدىغان ۋەزىيىتىمىز مانا مۇشۇ يەردە، ۋەتەندىشىم. ئەمدى سىز بىلەن ئەمدى تۆۋەندە ئايرىم-ئايرىم لېكسىيەلەر بويىچە، بولۇپمۇ 11-ئاينىڭ 24-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئېلان قىلىنغان ئىككى پارچە باياناتنىڭ ئىككىنچىسى، يەنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىرقىي كەمسىتىشنى تۈگىتىش كومىتېتىنىڭ باياناتىنى سىلەرگە ھازىر يەتكۈزىمىز، ۋەتەنداشلىرىم.